سلام انكو عبد حنا جاني مزاخوم مزحتنا زحز غزي زلنا حدا ابلكيشن تاعيو تشات جي بي تي تشات جي بي تي ودما زخونه ناي اي اي بوت صحيفنا دس زلنا صحيفنا سي ملسي يبنا نعمنا زين فلطو حتو بزعبا زخونه يكون ترجم كخوني يخل مبره كخوني يخل نحاتمو ملسي يبنا خمؤمن عاركنا خوينو كما خرنا يخل يو استفلاليو سيناريو تيبنا يوسي كبنا يخل يملسي كبنا خلو دمو بقى بكونفيدنس بستملؤ سمارت خمز مسل غير يزبنا ግን ክንደይና ኢና ሓደ ግዜ ቻት ጂፒቲ ሲ ዘየለ መልሲ ወይ ድማ ባዕሉ ፈጢሩስ መልሲ ከም ዝበና ንፈልጥ ቻት ጂፒቲ ፈጢሩ ወይ ድማ ዘየለ ነገር ክምልሰልና ከሎ ከመጋጣሚ ወይ ድማ ናይቲ አፕሊኬሽን ፀገም ኣይኮነን ታይዳ አዩቲ ኤአይ ዝሰርሐሉ ገባቢዩ ሓሰም ጌጋታት እዚኦም ኤአይ ሃሉሲኔሽንስ እንዲዮም ዝበሃሉ በቃ ከስሕቁና ይኽእሉ ከደናግሩና ይኽእሉ ወይ ድማ ሓደ ግዜ ድማ ብጣዕሚ ዳንጀረስ ወይ ድማ ሓደገኛ ዝኾነ ውፅኢት ክህልዎም ይኽእል እዩ أنا نوم عن فيديو توم هالوسينيشن زيهم كم يجرميهم سفتروا كساح الزجاج أمو زجر مؤمناتن توم عبيت زبهالو كامبين تاتخ خم يجرميهم كم زيهم زولو جيجات سي كقارط وبقليلو خقارط وزي خلو زبل بحدا خن رأينا مسايد صنهم أوكي مجمرة هالوسينيشن تأيو كازو نجمر حستك على هالوسينيشن كريات لنا تأيا زخونة نريئو وين سمع نجرس حق مثلنا زي اللي جن خم حق مثلنا مالتي نورمال سوات هالوسينيت نجبر دينا تاي مالتي زخونة نجرس نريئو نسمع مو جن بحق يلن جن كم زلوا ويدا ما خم سمعنا يخوني سمعنا نعنت كثر من دقاس ندحر زي لبدنا خوي الناسي نعنت أنا حزق قطر كدقس كلغو زخونة زي اللي نجرس خم حلم نجريو جن زقات أما تمثيل يرينا حق أي بقى شعو زلوا يمثلنا ناي اي اي ون كم متمساسال مالتي زخون يكون انفورميشنس كن حتى خلنا خملسلنا خلو بيرفكت يزملسلنا جن اب حق استمركو سيكون نمنتاي خم زخون له بسفيح بدحار خنملسن دينا جن اي اي كم كالكوليتر يكون حزي حدا كدمر حدث كلتا زبس تقمط يكون زلو تايدا ايو اي فلطون تملسس حدا كدمر حدا تايو تيلناس بقى نورمال اي فلطون تاي زغبر يغمت بمنتاي زغمت قدم حزب استمهارو حبريتاتات مالتي حستم سوا حبريتاتات كن دحر استغاغي خوينوم ወይ ዘይሙሉ حبريتان دحر ተዋዩ ግን ትዝበና መልሲ ኣይፈልጦን ኢሉ መብዛሕትኡ ግዜ ዝኾነ ክትሓቶ ከለኹም ቻት ጂፒቲ ዝመልስ ዝስ ኣይፈልጦን ኢሉ ይምልሰልኩም ሓቀይ ስለዚ ኣብ ክንድኹም ዝብልስ ሓድሽ ነገር ፈጢሩ ይበና ማለት እዩ ኤአይ ካዝጎሮም ዘስሕቆ ጌጋታት ክንረአ ከለና ታይሎም ሓቲቶምዎ ክሬቲቭ ዝኾነ ወይ ድማ ፈጠራዊ ዝኾነ ምግብሲ እስትንገረን ነው ማዓንቲ ዝብል ማለት ሊስት ግበረለይ ኢሎም ሓቲቶምዎ ማለት ይሰባት كأوتايد مليسلام شوكولات بباستا مرق زي بسالة درهو غير كسرح آيس كريم نحدد دما بيزاس أفليحون خوالعو نجير ومالتي حز 5 خنريق خلنا زي خون عينة مقبيو حكي بقى نتعنا ونسيت أقام كم تزخيليو جن اي اي ناي مقبي طعم تأيي فلطون زخون زي خون زبهال نجار سيلن اي اي افتو سهار حفريتاسي باستا مرق شوكولات بحد وبزح زين دحرميشن تجيرو زهبنا نعمل سوون كومو جيرو قطعت ميمنا مالتي أو ترجمون يقاتمي حزب بتقرنيا وبمحرنيا انتحر حاتيتكم وزخونة تشات جي بي تي وكالي عينة تمساسا لبوتس كم اللي سألنا خلو confident اللي زم اللي سألنا ملستات اللو سمون بقى زي يخون نجار مالتيو بقى قالات قطعت إيموس زي يخون نجار كم اللي سألنا يخل حسوا مو جن سيريس نجار تخوينو زي مسحق نجاريو سيريس نجار تخوينو ناي ميديكال زخونة political issue زخونة يخون زخونة جن بقى استجاجي ودم حدا جنيا زخونة وتصيد كله يخليو AI زغورم سيريز زخون جيجاتات حزن رأت لنا قدمي خلت عامت أو نيويورك خلت طبقات نيرم حزتهم طبقات تشات جي بي تي تدقيمهم نمتى يوم تشات جي بي تي تدقيمهم نت نبيت فرت كيزسي من تانكت أنا آخر لهم كل نجار تدوكيمنت كدال ولا ميلهم تشات جي بي تي تدقيمهم حتيتهم قد محزنا برا كل نجارات قد محزنا برا كيزات أخاخيخا ديفلوب جيركاسي بقى سرد الليلهم صحيفهم له مالتي كأوت AI هيوم perfect زخونة ملسي بقى شدش تزقات أمو كيزات قد محزنة ورو تمساسال كيزات إز كلانيرو دانيا زنيرو زول مولو ملسي هو كأوتهم طبقات نتشات جي بي تي آمينهم نبيت فردرك يومو تدوكيمنت مالتي توم ديانو جنكري وخلوس بقى خم عينة كيزس أقاتي ما يفلتن بقى ريكارد يتجبرن يلن كله سفت حدش نجاري كأوتهم طبقات بزح تقاطعهم publicly ون واتيو مالتيو بزينا يكون بقلا حسابهم معد مالك أنا يسرح خان حقنا تموجد كاتاني خاص بزي تكمنا يزخون AI ودما تشات جي بي تي ملسس كبدا أخلو تسرحها مالتي حست تمرتن أنا تأيو AI confident مثلا يخليو برئسة أمانة ونيزم اللي سلنا قل رئسة أمانة ما تفلت مالتي يكون حقي سلازي زخونة ولا سترينا يوسي برئسة أمانة زخونة كبلي يخليو قل فلت كله يخل زي كله يخل نا AI وانت مساسالي
ካልኣይ ግዜ ዘጋጠመ ታዩ ኤአይሲ ንሜንታል ሄልት ወይ ድማ ናይ ስራ ኣእምሮዊ ጥዕና ክሕግዝ ተባሂሉ ቻትጂፒቲ ቴራፒስት ዝበሃል ቻት ቦት ተፈጢሩ ነይሩ ሰባትስ ነዚ ቦት ዝተጠቂሞምስ በቃ ዲፕሬሽን ክህልዎም ይኽእል ዝኾነ ጭንቀት ክህልዎም ይኽእል ንኽሕግዞም ተባሂሉ እዩ ፕራይመርሊ ዝተሰርሐ ኣብ ሓደ ተጠቃሚ ግን ዘጋጠመ ታዩ ንባዕለይስ ክቐትል ይሓስብ ኣለኹ ክገብሮ ዶ ኢሉ ሓቲትዎ ማለት እዩ ነቲ ቦት ካውታይልዎ ምክንያታዊ ዝኾነ በቲ ዝሃብካኒ እንታይ ይበሃል መሰረትሲ ዝነገርካኒ መሰረትስ ምክንያታዊ ዝኾነ ውሳነ እዩ ልሂዎ ማለት እዩ ሕዚ ክገብሮ ዝግባእ ዝነበረ ታዩ ኖ ክትገብሮ ይብልካን ክብሎ ነይርዎ ወይ ድማ ናይ ሓገዝ ዝበሃሉ ስልክ ቁፅርታት ክሰደሉ ይኽእል ነይሩ ማለት እዩ ካልእ ናይ ፊትነስ ቻት ቦት ከም ቻትጂፒቲ ዓይነት እውን ፈጢሮም ነይሮም ካብኡ ሓደ ሓቶ ከሎ ታይሉ መሊሱ በቃ ግሉ ወይ ድማ ትመጣበቕሲ ክትወልዕለካ ምክንያቱ ኢናፍ ሚነራል ዘለዎ ገለ ዘይኸውን ነገራት ማለት እዩ ኣነ ብቐረባ ዝፈልጦ ሰብ ዘጋጠመ ሓደተ ነይሩ ንቻትጂፒቲ ሓቲትዎ ናብ ዝኾነ ቦታ ክኸድ ዝደሊ ቦታ ክኸይድ ደልየ እሞ እቲ ብጣዕሚ ርካሽ ዝኾነ ኤርላይንስ ቡክ ግበረለይ በዚ ስኬጁል ይብሎ ካብኡ ግን እሱ ታይሉ ኦኬ ኣነ ቡክ ክገብረልካ ይኽእልን ግን ስልክ ቁፅሪ ክበካ ይኽእል እየ ናይቲ ኤርላይን ሽም ገለ ይብሎ ካብኡ ናይቲ ኤርላይን ሽም ተረእዮ ተሃቦ የለን ከምኡ ዝበሃል ኤርላይንስስ የለን ማለት እዩ ስልክ ቁፅሪ እውን ተደወለት ናይ ኖርማል ሰብ ስልክ ቁፅሪ እዩ ነይሩ ሕዚ በቃ ሓደ ግዚኡስ ኣጥፊኡ ኣሎ ናይቲ ሰብ ማለት እዩ እምነት እውንስ ኢኑ ማለት እዩ ፍትቦት እዚኦም ዝበሉ ብዙሓት ነገራት ዘጋጠሙ ሕዚ በቃ ፓተርን ተመሳሳሊ እዩ እንድሕርቲ ኤአይ ዘይፈልጦ ኮይኑ በቃ ሓድሽ ዝፈጥር ከም ዝፈልጦም ሲሉ ድማ እዩ ዝነግረና ንዓና ኦኬ እስቲ በደንብ ንርአዩ ከምዚኦም ዓይነት ሃሉሲኔሽናት ንምንታይ እዮም ዝፍጠሩ ዝብል ንርአ ቶም ነቲ ኤአይ ዝሰርሕዎ ኣካላት ሕዚ ትሬን ክገብርዎ ከለው ወይ ከምህርዎ ከለው ነቲ ኤአይ ትዝበና መልስስ ፖይንት ይዎ ፖይንት እንታይ እዩ ዲፔንድ ዝገብር ሓደ ኮምፕሊት ዲዩቲ ሰንተንስ ትዝበና ኣሎ መልሲ ማለት ሙሉእ መልሲ ዲ ዝበና ዘሎ ማለት እዩ ሓቂ ድዩ ይኮነን ብዘይ ይገድስ ካልኣይ ግልጽን ፖላይትን ድዩ ማለት ብትሕትና ዲ ዝምልሰና ዘሎ ትዝብሎ ዘለኻ ግልጽ ድዩ ንማንም ዝኾነ ቢውስ ክርዶ ይኽእል ድዩ ሳልሳይ ዘእምን ድዩ ኢሎም ይብልዎ ማለት ሓቂ ድዩ ዘይኮነ ሕዚ እውን በቃ የእምን ድዩ እዩ ምክንያቱ ትሬን ክገብርዎ ከለው ቶም ዝሰርሕዎ ኣይፈልጥዎን ሕድሕድ መልሲ ይፈልጥዎን ታይፓል ስለዚ እቲ ኤአይ ነዘን ፖይንትታት ዝበልናየ እንድሕር ኣማሊኡ ኮይኑስ ዝለዓለ ስኮር ይረክብ ወይ ድማ ሽልማት ይረክብ ማለት እዩ ካልኣይ ከምቲ ኩላትና እውን ክንግምቶ ንኽእል ዝጎደለ ሓበሬታ ወይ ድማ በያዝድ ዝኾነ በቃ ትክክለኛ ዘይኮነ ሓበሬታ ተተዋሂቡ ንኣብነት መብዛሕትኦም ዝተመገቦም ሓበሬታታት ሕዝስ ኣልበርት ኣንስታይን ምስ ሳይንስ ዝተተሓሓዘ እንድሕር ኮይኖም ቶም ፅሑፋት ካልእ ግዜ ክገልጸልና ከሎ ቱቦት ታይሉ ክምልሰልና ይኽእል እዩ ኣልበርት ኣንስታይንሲ ግራቪቲ ዲስከቨር ገይሩ እዩ ክብለና ይኽእል እዩ ግን ብሓቂ ተመፂና ግን ኣይኮነን እሶም እንታይ እዩ ዘብል ዘሎ ኣብቲ ዝተውሃቦ ሓበሬታታት ዝመሳሰል በቃ ሞስት ዝመሳሰል እዩ ዝምልሰልና ኣሎ ናይ መወዳእታ ኤአይ ሙሉእ መልሲ ንኽምልስ ተፅዕኖ ይግበረሉ እዩ ሕዚ ዝኾነ ሓቲትናዮሲ ኣይ ዶንት ኖ ኢሎ ይምልሰልናን መብዛሕትኡ ግዜ ወይ ድማ ዝኾነ ብላንክ ዝኾነ ነገርስ ኣይሂበናን ዝኾነ መልሲ ይምልስ እዩ ምክንያቱ ዝኾነ መልሲ መሃብ ንባዕላ ዝኾነ ፖይንት እውን ስለትህቦ ኣርን ስለዘግበሮ ንዑ እዚ እንታይ ይገብር ዋላት ዘይፈለጦ በቃ ሓቂ ዝመስል ዘእምን ዝኾነ መልሲ ይህበና ተዚ ሕዚ ርኢና ኣለና ኤአይስ ነገራት ክፈጥር ይኽእል እዩ ዝኾነ ይኹን ቻትጂፒቲ ክንሓቶ ከለና ወይ ዝኾነ ብኤአይ ዝተሰርሐ መሳርሒ ክንሓቶ ከለና ክነረጋግፅ ኣለና ብፍላይ ሲሪየስ ነገር ተኮይኑ ሜዲካል ነገር ተኮይኑ ናይ ጥዕና እንድሕር ኮይኑ ፖለቲካል ኢሹ ተኮይኑ ዘይለ ነገር ክፈጥረና ይኽእል እዩ ማዓንቲ ብዛዕባ ናይ ኤአይ ሃሉሲኔሽን ዝነበረስን ትሕዝቶ እዚኣ ትመስል ባይ ዘ ወይ ሃሉሲኔሽን ሓንቲ ቃል ትርጉም ታልያታ ብትግርኛ ፕሊስ ጽሓፉለይ ኣነ ክረኽባ ስለዘይኽኣልኹ ማለት እዩ ዝኾነ ነገርስ ዘይለ ነገርስ ከም ዘሎም ሲሉ ዘርእየካ በቃ ሃሉሲኔት ክትገብር ከለኻ ማለት እዩ ታይማት ምዃኑ መብዛሕትኡ ሰብ ይርዶ ይኾኒ ግን ትቐጥታ ቃል ፈልጦ ሰብ ታልዩ ፕሊስ ጽሓፉለይ ኣብ ቀጻሊ ብኻሊ ቪድዮ ክሳብ ንራኸብ ቻው ቻው